Tanemmirt a Youssef, ad ɛeddiɣ tuɣal ɣer Rachid Chefik, ččini ur tsekkaḍ ara kan di lamikal international des supporters de la GSK, tesɛiḍ tirmit meqqren, une grande expérience du mouvement associatif de Gmoustou Adouklan, ladɣa tussan-agi tefkam talalit i yiwen umazday, un collectif amazday, n Fransa ad texdem yiwet n tigawt, une action, ad dilin di 10 Tubeṛ, ahat yella dduɣ fell-ak yiwen, xaṭer yiwet n tigawt qui va condamner devant les autorités françaises, yakk acu yeḍran i tmurt n Leqbayel, ladɣa la GSK. Yella ula dinna fan ctaki a Rachid? De ça, Rachid. Donc, ça cumule de tout un tas d'événements. Il va commencer quand les respirateurs n'ont l'oxygène, de donc, les associations en France, نتملي الثلاثة أربعة غدا في السمانة الزوم أمام لي ريونيون فيزيك أني ذا غادي نجمع نتاكوك لي زاسوسياسيون أتيلي ثيكلي المد لاسومبلي ناسيونال من فرنسا بور دينونسي تو سكي سباس ان كابيني أورجين لا كولتور أورجين لا سونتي أورجين لسبور ولاد لسبور Elle a le GSK, elle représente toute la Kabylie, c'est l'âme de la Kabylie, donc il a nié ça, c'est prémédité, Armzen Fenchtan, Vesmir, Eden Sedan, confiscation de la GSK. La Kabylie est en danger. La Kabylie est en danger, tous ensemble. La journée du 10 octobre à 15h, du champ de Mars, elle met l'Assemblée nationale française, un idée avec les députés, on va remettre des documents officiels. Elle a fait des Français en tant que voter, les élections arrivent, on va interpeller les pouvoirs publics français, et on va dénoncer au monde entier. Elle a fait la GSK, ما تكس لا جي اس كان اي قبيليين من هو تيكسن انواع تيكسن اي تيكسن دبل سيستم اي تيكسن كسن كسن لا جي اس كان اي مور تقبيلي وينارد وينارد مدانن يوسن دي الجي و تمسلاين راه ميم با تقبيلي سي دي ريونيون كاتاستروفيك نوالا لي كون لي كونفيرونس دو بريس نسان والعاد كوماسين القديش نسان Stérine fait l'ancienne direction. La gestion catastrophique, c'est alors, on ne sait même pas les dossiers. Alors, les résultats, imdenen Iqveilien, Farhan, c'est la finale de la Coupe de la CAF, Farhan, c'est la Coupe de la Ligue, Farhan, c'est la place de le championnat. La seule équipe qui a égouré, c'est les matchs dans la saison, avec tous les problèmes. Le Covid, problème sanitaire, il y a la direction, on leur tire chapeau, c'était à leur honneur. Ça sera très très grave. Les résultats en ville catastrophiques, à se rendre direct à la Ligue 2, à se rendre direct à ce moment. C'est-à-dire, c'est en douceur, à se rendre dans l'accord. Donc, il faut dire, il dit là, avec tout un cumul de ce. Il va rechner devant la quête mortale. Le 10 octobre, nous avons un appel à tous les Kabyles. Il y a des gens qui ont donné l'action du 10 octobre à Tilien. أتيليان إلى قارب سلن أتروح على ناسيون زونيون أتروح على البرلمان أوروبيان أتروح يفو إن ديمونستراسيون دو فورس بليك أدنينيان أغان فقبيلي إل إكزيست فقبيلي تيل إكزيست أوني دي مليون أوني دي مليون إي فغان أرمحون إلى قد ندخولك وين حسني ماني زقبيلي
Avilien. Avilien et l'événement et le 10. Une sereine que notre envoi va à Tsawab. Le message à Tsawab. Et c'est tout un. C'est une question de, d'existence. De l'existence. Alors que c'est la Catalogne et l'FC Barcelone. Alors que c'est jamais un texte. Sa Catalogne, Igdien, le FC Barcelone, c'est un grand club du monde. Même Lionel Messi, il est un Catalogne, parce qu'il est espagnol. Nous connaissons rien. La GSK, Tsakveli, ou Tsakim Tsakveli, ou un Nadah Flassassan Azkan, ou un Tchajara tranquille, ou un Nervorbien, ou un Nervorbien, ou un Nervorbien, Jeff GSK et Wanawis. Jimsy Wanawis. Vain kan iglande way them slay sinon aucun chagrin tranquille ten merci Rachid sidat sakit la catalonie dazal na c'est une valeur de FC Barcelona qui lit qbaylit dazal na une valeur de la GSK hada cheke igjan ni jiberem bran et miglar chef melal de tokhon GSK shkoud wini takina tas azal it qbaylit هذا تقسيم في هذا الروح كني إنقاص فرانسيس لو داني تور دو طابل باش كنا ديني ميك شو مازال وزما وزمو في دنا مارا الزور سي محمد محمد مذكور هذا شكير هاتيك جان إيك جان هذا بين الجزائر ناوي كاديكس الحاين في مسألة كي دي ثمور ذا كان ولا سبدن نحتمن دها فويسن يزيد ياريشان يونك يوسد سرير سي لا فيديراسيون الجيريان دو فوتبول بنادم هذه سكسي مانيسي واشو دي لا واش تاكي راه لا ميسيونيس داش تاكي بور ديكابيليز ان بو جي اس كا لا راني كنا راني بوين دي يون ميور يتوسنن للجزائر الى تبعثنا غنوت زيك عشان سنين سكوسنا دفير la qbaylien zyania w nana sa3tina tchoun vitrine zama ayelin zama un peu joli bach kna di hadi chi tahawana ta kasin bala fond d'un international il en différence zama c'est ki khdemou dabou ha donc dakh man kousia bach ghad tsma qtimsel ha tan chteki w sma di lhou w chteki w qina ala mohamed chou ta morlin نزلتينيرهم سوف لا يشبح يا رقم سلاخمي تبدا يا رجال فوالا بغانا نشبحني وساون بوندي سماون كلام زياني سنتكم مثلا يلعب بيان بوندي كان كان ميورا النظام بوندي كان ميورا قديما ميدا شو تولات كذا ديك السن تنصد الله معانا الكلية ميدا كذا ديك السن بوندي الطمع الاوبورتينيزم لكن كذا توزرين هذه مسألة مثل دوت هذا اتصال نايف وزرين هذا شو كسم هذا داخل هذا إذا شو ما يوم زين يا محمد هذا شو تدي بني بعد دي هذه سل سرجي أسكالي سا une petite expérience d'entraîneur نارد de gestionnaire زين هذا تلا ما لينك الدنيا ما حل لين كذا كسم الأوبورتينيزم لين كذا ما بالنية ولا إذا شو نيف ما تشيك قجار نقلة ماشي وني سكنه دي لعب يسال نيف يسال لا بيرسوناليتي وانا وني سال لي برينسيپ صافي با ديري وني ماشي كنت دوك سال لي برينسيپ سنه لعبنا بالون ماشي كل سنه لعبنا بالون سال لي برينسيپ دونك اكيد نادو على مدى ولا كي وصل لهم غير الكليه مكلوني زريمانيس ودا حصل اوبورتينيز بزريمانيس ودا حصل لي انس زريمانيس مي كما تشي لو كي غير ايدي دوانينا كل شغل من سنه خمن depuis 2010 صرنا خمن اسم و ils sont pas reconnus par les supporters dans la société mais là les بغيت كرا كان كرا كان شهور اي بي داين الغشاك حملانت خطر اللي في عايد بعيدك سبتينا الكازك سبتينا انا اكتشك الحقي والكاز نايت سكسس ولا كرا كان دي مواس و ديجا لا جاسك قلنا تنيا السوبر اي بدرا فينا لا كوب دالجيري سينا كنت ولا ما سكوستي دي تدون اي بدا اي بو شامبيون ني نيرو كورن حتى لو اللي كان يعني تعظم تخدم الشغل يسنا لا في ديراسيون تي دي اتي تكس فاس دو بيدا كي تفكي جي اسكا مي اكا فوالا دونك الفايريس كي خمنا كي نسني هو انا ويديد
وزمان راه هذا عملنا انا هذا عملني مفرج هذا عملني مفرج ما واذا كنت تابعنا كيحملك دابا كيحملك شغل يقول لك ليه كيحملك بانون دونك قالنا كي بلي وكنت الحوض اقدينا ولا شوت اللي صافي مدى الناقي ماذا قال الحمد ويذ و الويد يا انه من تي كركاس صافي عملو ثنيا الى دي غني اكسبريسيون ديال لما كاك فرانسيس دي موا افيك كي تي كي تي فري كونت تي بيش ديال كي تي دونك فوالا دونك معليش تملا لا خاصي فراك كي غتولا لي تاع يومن حتى المسكينين هذه الالمان يوم الى الحاق والكليات يومنا ديو غال كسمانه لي كوميتي تسكنوا من غير خاص قدر ومن غير ديو غال مي دا شوتو فاي فاي فاس لا قدر يفا لا غراند بارت يفا كتبوت هراوات خطر يفا خاص يفا امكاني سيرسي قلنا يخدم ديجا امكان قمزلوي يخدم امكان قولاو اللعاب هذا صافي ولا شو غالي فخاصة زارات زارة ما ديش لي بس نادي ولي ذا شو كان عطارة كاقيا انتنا ولا شو غالي فشريف من لا خطارة وتفيا زارة باريشيك باتشي خطارة سخصارة فغاضة خطارة فرنس البطل ما تفرنس البطل وسيارة ذا شو خمضة يمانيك انه وسيارة ذا شو تنالية طلب روشي ما كمي الوقت امزلو يشفو وحقي ماشي ومصبط ليا لكن يبغي لي الحال اسميك الا ديجا الا كي كني غير اسميك تري راس الناس يسعد الهيبه خلاص ديال الناس تري راس الهيبه الى غاشي يصرا كونيسون ماشي دي بو هذا طلعت لان كريم خضر دندور باك النظام من الصح ودي يدني سنسنيه هادو غانا داوكين ما دوير نظن ليزوبورتينيست قل توجور اوبورتينيست اسما سنكسن انا كنت عاكشنا انا هادكسن فلاس ندورو اي بي دابا دو غانا نقلب الفلاس هاك فوالا سي فراك قرحت قلت مي لا قادي غنولي دابا اني لي رياليست ديالها نزرا لان تبدو ثلاثة جيستيس بارتو ني كاين شغل على غير ثلاث ديك لانجستيس يبقاس تمني سلامه تقعد مليح تموت لنا غادي يكسك البطلاقي ودي غا شريف ملال و على غا شوك الفرح ماك الفرح القميد لا يشتاق بسلامه انا ما تموت كان مثل محمد قبل تسكر مسلاي نبيل مكراوي نروح نطلع المسي السيدين عندها يسقسيو دونك كان جوال محمد مذكور تشيني ماسي سيدير سكيت ثمناتي ديف كان انا زور محمد سليمان عزم دينان البطل كنيفو اللي غادي دوم هادي سواس اللي توكس ام شبيه سكان مذفل هادي سواس عندها تفسوسه تكس سي طيج ناك يا ماسي لا والي قال زناد رشيد effectivement da rachid shoul kini bghay kadoula khma kana message infarjun tarbah la jias kan iqbaylin w kan gamalan khma kan une comparaison ya la direction taqdim kini pour moi machi taqdim mazal hna actuellement pour non koni da gidi american da malali mazal president asina kama shfam kan iqbayl la direction la jias ka di swayen al hars تمرت القبائل دائما لا جياس كان في لانغار تما تمرت القبائل اللي سوايان كوي حارسن ادن دم كان مذيا ذي كوفيد 19 ذي كورونا فيروس ني مث حارسة كل حالة تخص سواث ولاش كلش ينقول ذي تحونا ذي نثر بعض لا جياس كث يرد افوسيس يثاون يا لقبيلي وكو قلنا انا ما ذي بجاي ثم تيزي وزرو ما ذي بويرا ما ذي كومرتس سفيدي نوكسي تربع الله جياس كان داك ناخد من اس او اس نيكابيل ذي ناشري في ملال يخدم اخدم ضم قران
أدنو غارسي ندنو غار أرث مساقي إيكرن وسنة قيم إيجي موثن 215 لا يفاد جي أسكات كشما سيان نار سلاتيون اللحزن ليكيب نياري شان كشما نسوي نفسي ربالن ورا ذا بلان مين با 40 يوم أفا أفا مين ننطلي قبيليين ورا ذا مين با كفاني مطاونا أفتواشولين تقبيليين ليكيب قد يوسان كشما نسي ربالن سيناد بوند ربالن شتحنور ستحنور ونان دونك القبايل ميزت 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 أتظر من الكيبا جيوك وكذا جيو أنواع قشنا في مرت القبائل نعرف لجيس كان وزارة غرا وكذا جيو وكذا قد يوسن تورا أتوين زراب لك أتوين سسيف سسيفة سسيفة أظهر لجيس كا جينا حشل سام حشل لجيس كان دقيق من تنفسيس وقال الأكسجين دقيق من مثلا فانافكسن دونك أكو ثلق القبائل دوقي كان يتغرى غاد نجار ورخ دم ثارك ولا ديرك شوية جين كني ثارة ما ديرا ونغوريش وخدم جد سن واحد سن اسمح مع في الثار ما جينا ذفوحن جد سن ذفوحن من بعد ذا ظرن سذريم تجيش قرن أدنى وين صورتين ساي صورتين أتظرم كن ذا نيوث الحاجة نظن وسند كان هن فغانت أسرحني ميورارني مزيان انترف الله جياس كان ديش جيجن تفسوت الله بني الله جياس كان هذا ناس نسرح نيون يون بار كونت لا ديريكسيون يا دانا ما معي بو دم شريف ملال فكاس فكاناس لي سبوار سي دي جون سورين تني دو العب نار فالا جياسكا و قال لك و قال قلت هدون و قال كيلو و سند باش هد ما تشوف باش هد فنون اولي ورد قال ثان ميرتن و ثان ميرتن ماشي فنت ديوكا ود ديزات اكل مثل لام يا لي ولي في كذا كي ذا شو في دوسان او الانفلاسي وكنيا اخذ من بور جومي تو سا سي دي ميليال دي ملاليزي لا جي اس كا بور نو با دير ديكابيليزي لا جي اس كا ا تو لي نيفو سبورتيف ايدونتيتير تاع قبيلي كلش سجاتور غير نبيل مكراوير ادي كمل ما الى وني ساعه في ديني بون افون تهضر في ملال افون دي اسم ملال لا جي اس كا أربعي قليل كثورة لنك لا جيسكا منك سبطين محشري في حناشة رحمة ربي إذن نوثنية للدرنير زاني للدي درنير زاني إذن نوثني سيخنوك لي بروبلم بان ثورة أسميك دي رحمة الله لك ساسنسيد إذا بود ثورة لا قد أويس الأخبار باش نوثني سعان لي زفر سعاني ناس تكروكي تعيش كمارسي كنا كي كان بك لي كريدي بانكاري تو دونك ميديو سامي اللالي يسكرا سنو كتبورا سي فريمون ستادير مالا ثوال انكيبان بور موا ملال جويتر شابو إلا ترافي دون دي كونديسيون ديفيسيل تري ديفيسيل مام يلاري رواث انتاري جا خامي ساري جا كودش يتسازالي خدمي تو بان ثولا الحكومة فغا اوت شوز هادا ديهم كسنت Mais je vais juste dire une chose, qui dit maintenant Massien, les jeunes joueurs, c'est-à-dire si l'avenir de la GSK, c'est grave. Un bon joueur, 21 ans, c'est-à-dire ce match gardé pendant 10 ans, 11 ans de la GSK, un bon joueur, c'est ça. Je ne vois pas qu'il n'y a pas de l'équipe. قناة نوي دريمن ماشي دريمن داوي نوثنيك تاويني دريمن ماشي دي دريمن داوي الور بور لانستون اكينا صح بون ان تيب جو سان دي تدو جو سان دي تدو لو بوت نسن والله العظيم ماني غير دي تدو شوف لاس مليح عمي رشيد اي فايا فوار ان كي قال لونفويسمون دو تيران ا شاك ماتش شو يس Ils vont délocaliser un derrière le boomer de Snagger, non? Bah, nous allons faire un bon, nous allons faire un bon, nous allons faire un bon. Ou, mais c'est pas des gens qui ont été en train de je pense, Rachid, Rachid. Mais il est ici, c'est à 15 km, l'Indisdra. C'est d'origine, c'est donc. Mais, يعيش قلزاير بعد يسعى بروجي فرنسا
كي كرو كي كيخدم القوان اش نقولوا هذا توليش ما اش نقولوا هذا تف يروح ديمي لا جي اس كاني تو سامبلومون باسكو الى ايتي نمشي قارنا كنتو راه ايتيليزي بار بوفوار سي تو مي بون ان شاء الله ربي دي سوبورتير ستادير ازيلين ديريير لونسيان ايكيب ستادير وطالب غير غير كنيسين وين اتشكر جالس ان شاء الله هاد داك لين وبعد ندحو السنين ما نسم باش ديف وحالا كني كينا ماسيم ان شاء الله هاد نروح نصدي سي بابيت سخطر ان شاء الله هاد نروح فوالا ان شاء الله تصب على جي اس كاسيتو بان مثلا نبيل محمد ابو محمد ابو زيغوريك قبل تقولي دينا من نبيل اكد ما سيد عنير صروحنا كي لي جون المزيان درخنتن وداوين ناكيد ناوين ميوغان مقرحانن صافي دير ما داوين ميوغان مقرحانن لاني صورديين هناك بلاد ناوين صورديين او يفضل صغا سمغلين كموحان دان سا داوين صورديين رشيد لا سي تيلمون كرو تيلمون قرب ليه لاجب كنا با بيزوان دو رونتري دون دي بلو فان ديتاي لكن نفهم دي شو اي ظهور لان دي شو لي دوسو بويقياب السجي سوكية تنجو ذا روح قبيليف الوبراسيون زيرو كابيل سي طري سيريو ايات مثلا ما تشي ذا مالي سينو وني مريد يان كومبروند ايين سلون لغرابيتي الكونغري ايين كي ايو ليو ذي موستاقانيم كي يتي سو لجيد سو لا بروتكسيون دو توت اون انستيتوشن دو لتا دلين لا جندرميري ناسيونال Aucune personne parmi toutes les personnes du chemin de l'organisation de l'événement à Guinée. Ou les gens qui n'ont pas été convoqués par la justice. C'est sérieux, M. Damalik. Donc, qu'est-ce que c'est? Dans une opération, Kabil, M. Maroh, M. Gernard, M. Koulien, M. Elien, si tu veux, qui voilà aussi. Opération zéro, Takbaylif. Zéro Kabil, Stromit, Zmerz, Vams, Takbaylif. Opération zéro, Takbaylif. Alors, oui, qu'est-ce que nous faisons? Nous voyons les coulins de Thbouina, Rabazan de Thbouina, Raouna, Thbouina, etc. On n'a pas besoin de faire un dessin pour tout ça. Donc, il y a un signe, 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 وين ومي يروح وين عزيز الفلاس عن دوتر تعرف لو الناس ناية عقدة وقفلان المف عطوك كابيل أمكين لا الكرتاد نجاب يسوفار إذ ذوك لنغ إيه ناية مثل واسمين لذي نزقالنا كاقية نشفات ولا شرقز الثرثان تمور ثقب عيليد ولا شرقز التعقل تمور ثقب عيليد لسان بول نورد نساو لا رعا إذ ذوك سول داك ويذوك ليه ما انا غير الساقيه مازال ورتنا 10 ورسنحوا الفرع ما سوف ميه امبلومون جو فيان فير بيتيت بروبوزيسيون كي فيا كي فو سو كي فو مثل مرجلني سولنا كي قرناش اون فا ميتر توت نو سونسيبيليتي بوليتيك دو كوتي موا جو ديري نو Gardons tous nos sensibilités politiques. Nous, nous sommes ici avec l'arcanan qui est là. Maintenant, chasser le naturel, il revient au galop. Donc, gardons toutes nos sensibilités politiques. C'est soit fait boire sacre sa tasse. Et une erreur d'yawin le fait d'âme, c'est seulement l'action dans l'union. L'union, attention, quand je dis l'union, ce n'est pas l'unité. Il y a une erreur d'yawin, mais à de nous rire. هاد النوحيه ما رد نفق نطقط ام لاكسيون دو دي سيرا دي دون الى قداس على مسير الى قداس على عود دو لا غرافيتي بوين دي فران في مرتفع قبيليف الى قد فون دي الدوح الى قد فون دي بوسات الى قد فون بارور الى قد نفق سمي في مسلح نفذرينا مفانات بوثن يرجزن بوثن يمغار في لوين ستاتيست بوثن امشي نكونين انقيم في خامنا النار إلا قدوني فيا كوا تواليهم إلا قدوني فيا كوا تسقسيهم ذا شو يضران هرويكي وغريق لقان السيول آيات مثلا إيه
مشارن السيوة عارف بنيتها جا مشارن السيوة عارف ذوك لي يجي دون كده نفع سوين نومنا كلمان لا ذا شو فورا سنيق لقا نوهي الخدمانا سنيق لقا نوهي الانتليجنسنا سنيق لقا نوهي أميزنا مشارن نخمم فورا نخمم مش السيوة نخدم الشغال سلقدر سلقدر مشارن يقبل de la différence de nos avis, de nos sensibilités, de nos convictions. On a le mac et des le drapeau le mac. De quel droit est-ce que chiusen yumnen soit une nivonie sur le drapeau le mac pour le drara. De quel droit et de quel droit une kiné a droit à des ça un autre drapeau algérien par exemple une neige mazir par quoi que ce soit. De quel droit droit à ça je n'ai pas le droit. المقدار يا ثمثم المقدار يلي وند ياس سلو سين ياس يهوان سلو سامبولي ياس يهوان يلي ون نوسن خدمة نجمع يلي بارول لدنا سياكو ونطلو لا بارول يلي ون ديني غين سوين سوين يومن اي يوان خدمة دفكي غان ذياب مرا نروح اديلي الخلاف يرسين يمذانا لكن بغوني لي روحنا روخا من شرع انو ارتفرون يا راس ارتفرون الجوج هي واسجن ويه الجوج يرانا الجوج يرانا غدا غرفا قبايليه لو جوج يرانا غدا غرفا قبايليه ماذا قال رايالمون كي ويني تي داكي صحان تي داكي قلنا في الصواد تي داكي راه يسوفغ انا راه ويني وزكا هي ونحط دفون لو جوج نروح الغرفه باش نمسلي اون فالو كومبيك ما كي يرانا غانا نتسنا عمي قرثان انت صديف كسر الدرابو معاك دو كال دروا جي اون انون ديسيبسيون مي ولا غادي باري الا نجمع الماك ديال الجهه نجمع لاديكال دو لوتر كوتي اي غادي ما في لا دي مونريال ولا بون ريوسي دي فيغمات يا في بريس دو بارول دي فيغمات ديال القبر دي العز ديال الحرمان يركيوك وريو كيف تبا شولت اي غادي باري فرقان اي كيو ماشي دي الساق ماشي دي صغير قبايلي ماشي دي صغير قبايلي هنا يتمثل السجين يبيد أن دوكل خصيم أعذاو ما يولا يغدير في كل تمر نكراس شغل نكراس سذوكلي نكراس يمات نكراس القدر هذا غي كوكرو هذا يغال الفير ما جسكو جور دو جور دوي ذي نكني غالي يتسوغال الفير هنا يوان ميزف هذا نويتي سوفاق ذوكلي النار يسوفرت ذو كلين غاية ثماثن يسوفرت ذو كلين وني كونداني اترافايي دون لو رسبي دي كونفكسيون دو توتن شاكا دو توتن شاكا ذا غرف راتي فرون يارانا ذا غرف راتي فرون يارانا تنمير وكي ذا ولي وانقرار تنمير محمد يعجبي ولا كيان معقوب بطاسة تصير وثاني مثل دو ضغض أود يوفن أدنوير إسوفاري ذو كلينار سفرانسيس المناس أن دوا توفي دي ميديكامون بور نوت ديز جنيون سندير القبيل زقال سفلتني تجمات هضرن ديما في تجمات يا جماعة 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 ماشا دي تيلوث سي الكونترار أث يبطد لا وانتورا يواقلو نقرار أنا جماعة مي أنفا لابليكي بيوتو ونقرار في جمات أنفا لابليكي كو دو بارلي دونك لاكسيون كو دو بارلي هادشي كاين جنتورا قيم ثلاثه وما زود هضرنا سيف كامسلاي الى يوسف ابري واحد مذكور تكفور سوين هضرن سي اسم لاميكال انترناسيونال سي بوتينا جيسكا مراشيد شرفيه زويرا سي يوسف يوسف اول اللي كان قالو دارني كاين صاد اقلان غور كوتي دني دارا قول لا غيك شوف غيتي حيت فغ كان دينيغ مازال سيرم مجمع الديوغال مات الشريف ملالا كود لا ديريكسيون إينس لا ديريكسيون إيك خدمني ساكويدي خدمني إيدس قوينداك موضي الهان خدمن خدمي قارسن مليح مليح أدقراغ ثغري وداغن إيل قفيلاك أندى ملان ويدي تعيشين فرا مثمورة القفيل إيلا الدياسبورا ميدي لانق الأوروب ناق أمريكان ناق أندى مفغون ملان إلا قد دوكلن إلا قد دوكلن ذنوثني إلا قد حارفنا في جاسكا قد حارفنا في ثمورة القفيل Et là, on a un bouclier pour protéger la GSK et protéger la Kabylie. On a un bouclier pour protéger la Kabylie.
ستيدير وسني فيركان وسني وارن مليح مليح ثقريك وسني قنقورة تنمير ثنون أكوي تنمير كمحمد مذكور أول اللي كان جابوا أنا غويني لن تجنب دو في الدنيا دعا إني ديب دعا فاك الدنيا أما كما تقولك إني كوي تارون قدير الزوصوصيو في كوال اللي كي مدهن كي دي نشو زمالان خدام وزمالان في اللومارة كدينا كان ولم كانت قيمة يال أتقيم بلوش شو دينا ذاك وذات النرد يمخالف يفيد الدين يال مقارنة دينوسي الباطل ولا ما تسوس مضم ما كنت الكوسيال أنا كيسي نلو في ناس قوالي سيلوية كيسي كين ديريا التكريمينال راه هات باتشين نكون رايف دنا هنا لا جوستيس ليه هنا مي ماذا قلنا نسوسهم إيفان دارجل طيب فيت ماذا قلت لها ندينونسي خاطر عليك دون لا كونسيونس العبد هذا يطس سيني جي با دينونسي هو هنا اللي يطس إن ريان في ولا ربي ماشي كيف كيف دونك الكونيا اون فا دينونسي الباطل كي غينا ضرنا ديليغال أحقاد نتاقي فيه يتعيش كان ماس من الليلة كلها ديركسيون عند السمارة السلام فوالا السلام اللي غدا سنين دي ستساوي النظام هذا ما تكمل كي عندي انت دينونسيا كي كذي وغالا دنا فين الصورة تكتب النظام هذا يعاون ان هات من الليلة على ديركسيون فوالا سا صافي ماذا قلت قيمة السوس مدة هضرة فهي كي وتستاذ كتير النظام إما قالت سي نتكمل نهضر كون دينونس أدرس كتير النظام أنا والد شو اللي لقد تخدمت ولا كل يوم ما تشيل تلا كده غالد الناس تخدم الناس نص خدم لفاس ولا أنا راح أستلم الناس كان ثين الحق هذا ثم زغن الحق أرسلت سيتمول يا ضغط قد تقول في البطل أجيء ولا ذيك بعد الدنيا بعد الدنيا كنيا ندي من البطل يوم تلاقيه لقد الدنيا غير من عند روحنا كان نفكتنا نكون يا شيء احنا لما كان فرنسا مما زال عمرنا 585 دولار ولا ساعة وذاك 185 وذاك كديش من ترافيرا نحن بلاتفورم بيمون كوفوند مي نقصد ديك السنة اللي فات كوميسيون يبي لنا 400 دولار ولي ديك من الأقل استخدمنا لي دي بيني نستخدم كي قال لك كاش وعندك سيت ميش من شطاح هو ذاك 400 دولار الله كان غادي ندم دوكالي كيف كان يد 3000 دوكالي ويصفو سي في كان 3000 دوكالي دونك صافي 400 دولار فوالا اون تو 585 دولار ثاني مير ثم محمد كتولى لاميكال تكيد لاميكال سي لا ترونسبارونس ثاني اون ديقا ثاني زمت في كندا سيكسيون كندا لاميكال شو دي قيمنا كا قيمت 585 اي دولار افري اذا تشكي غاري جن غامي دير اولا كيا لاميكال اولا كارو رشيد شرفي وين تمسلين سي سميث ثاني غوتورا رشيد اني داشيون اسالتي تكملو تنمير فرنشي تنمير نون يمدو كلنا كنا وندنير ذلمان يغليد يمطيان يغضي الحال ولا خطر دقذيليا نقوثنا قذيليا انت ميوات ويقير انا ذل قذيلي كسغلين دي جاجياس انسيد كثيث دونك اثان دشوري جان نوضى ست سيتوياسيون ذرا في لا يوثن دواء دواء شذا شوت سادو كلهم يتقبيلي تقبيلي تلاذي سيدي دونتيتي فلا لا كولتور فلا لا سانتي فلا لا سبور فلا جياسكا دونك سادو كلهم اغا ديرن جياسكا اغي مولانيس نكيرو منا اسا بلي كي لذا بيك نوان إلا شاشناق إلا جوغيرتان إلا موسينيسا يتواليد جهازك السعادة عوسو تقبيلي السعادة عوسو ونسي خدمني كرام أثياف
نكون من راس الحاجة الدوغال أبي مولانيس تقبليت الدوغال أنوى نويس تسوانشتا أتسان دوا نصح دوا نتيرتس على خطر أني غيظران لأني كويث ولم نسمي واثوي غيرانا يا من شان دقفيلي أيت مولود دقفيلي أزلف دقفيلي إيوا شو أنا تكسر الفرح يثمر تقبيل يثودرين القبيل إلي جوننا ماشي لجياس كان ماشي دلي جون كان زمغار تمغار تمطوث C'est une jeune fille parce que c'est tout le monde qui supporte la GSK. Parce que c'est l'identité. Le stade ni un dernier ni un muret de GSK, c'est un nom d'endroit rassembleur de fêtes, de joie, de culture entre Kveili. Il a le Farham Koran et maintenant il est allé, mais il est allé dans les familles à le stade, à Zalam Koran et Sherif Mullel, de Mouloud Aïboud. المعركة الكلارين ذين دوك النظام يغاد الفرح فرانا تسمى الفرح اسمي دو سنت لي فامي على الستار ونر ال 1 نوفمبر تيزيرزون اني ديال انت لي فامي ديال اني المزيان ديال انت المزيان اللي تمغارين اللي مغاران تملال تسد ويثورو سي اون غراند فيت فوتبول كولتور اي les valeurs ancestrales de la région. Nous sommes d'accord, c'est magnifique. Et la dynamique des jeunes, la formation, l'aqdar, le hiva, le harma, le tqbaili. Et je suis touché dans ce temps. Je suis touché dans ce temps. Donc, je ne pardonne pas. Nous sommes menacés sur le hajj. أدوال جياس كريم أولانيس ولا خطر جياس كان سعى وثربي حيرا كان أشعال تقبوشين نغالي الشامبيونا ثربح باشك تقبيلي تثلا تقبيلي تلا تزدق تلا إلى القدر تلا لا فيزيون كي بورسا وريسي كان كايا بكثب دونك نسلم أدوال وزاليس أدوال يرقزنيس إسيزمرن خطر مثلا وحظات تفضي من فامي ماشي ذاك لاش سافا جامي مارشي انا ويشوك تقدر نرى هذا نولد اتسنقر جو بونس كو سي لوبجيكتيف يفو با نغلط فيه مثلا سي بور سا لو 10 اصنع 10 اكتوبر يال امكان ذي الدونيث هذه لي اتشي لي ان مارش سيمبوليك نرى ان سيتينغ بور دينونسي ce qui se passe en Kabylie. Et maintenant, la Kabylie, elle est en danger. Enfin, c'est grand. Non, Khatar, avec Nisnan, avec Nisnan, Charles Pasqua, je suis allé à la maison. اش كون بدن القبيل مازال مطلن مازال هو دار ميم با 40 جو سي تان غراف القبيل كولم القبيل دكلف الدرم جاسكا الدرم ثقبيليت الدرم لاصل الدرم لي فالور انسيستال ثقبيليت وزميران ثمور ثقبيليت زميران تعيش تشيدير بلا لي تراديسيون نو باسكو يا دي تراديسيون كون بو با سوبريمي سي امبوسيبل سي سنت ثاني مرثيم دوك النور غلاندا بغير كان دينير ان نرشيد ان ابل ا تولي سيبورتر يال يال تمنات دونيس وي دي وي دي حملن جاسكا اسونتيم اسونتيم او سي تمود دو ثرا اي سيت اي يا ذا وني تو ذك ونو من ريس اسونتيم او لا لي لي زاديزيون لا لي دون نان المعاونة جوسكا نوفيل أوردر والصفارة دونك تدريم تقلان أتقيم تنحرز أتنحواج يوزكا أتنحواج واتنستخدم إلى المزيننا إلى جياسكنا إلى إيدونتيتينا حذرث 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 ريستون فيجيلون إي باسون
passons à l'action. Nadir Gaznin là, on a fait une kshuf, j'ai à ce carrière et fashion. Nadir Gaznin là, tous ensemble, le 10, yel tamnat, atchelho, ou à dîner, is kveili, et ou à nigzarane, is mourta kveili, ou à nigzarane, j'ai à ce car, et ou à nigzarane, kuisa kuisi, is kveili, non, dire non, et stop, un sard aglana, un sard aignant une souille. لكن كان إذا وليو تنمر نونا كويث إمدو كالنا إمريكان مارسين إمدو كالنا دي كندا إشتين عرشيد تنمر في التكو 5 تجور بريزنت تجور بريزنت دان تو لي زيفينمون تنمر نونا كويث تربع التكو 5 تردف كان لوكازيون أدن كسيني قلن قولو لنا تنمر نونا تنمر فرشيد ولا محمد يبغى دير نونا مسيح ولا تكفور سلام مارس الزرف كصوفي كصوف سالي خدوميك مليح كينوالي اوكس فوالا فا كان ديني نسينا كو عندنا الفيل البزيين كثيرين القبائل طاسي كتولان مليح سنا اللاعبان لا شو زمان لعبنا جاسكا خاطرش نتفكر تقولني تولي شي تساوي اشو نتساوي راه بعدا لوان نشتو زمان تصحنا ما تيزيو زاد سونتانين تسوغادا صافي جاسكا تغالو السعر تصوينا تجميع لك لي طالونيس أنا قلت لعبنا ديالي ودي قرضن تفضل صحاب تيزي فيل صحاب قوة دعيسي صحاب ديالي مقلعة حتى سي باتري لوا ولي ساعني مولان سنساعني بواتير مي لا شونس تشوف كالوك ميس نتوا ميس نتوا كور ما ميس نطير زيط ما ميس وقاس ميس بوخليفة ميس توبيرات صافي اسميتو سمي لا لاكي خمد لا ريزيدونس هاكيا كيف كاس نتساوي لا طحنا ديالنا غاد لاعبان لا الغار ديالنا غير كلش صافي ساكيا ونا ونو بغا ونا يسنى لي لاعب ويلعب الجياس كان تيكو قلنا ليه روح خاطر الا تساوي صافي غادي الحال تولا لي جلس عنا سير قالنا سون يسنى لاعب يسنى قاس اللاعب يبقى جياس خاطر الا تساوي يسمى يخدم لا بروسبكسيون بي يسمى طحنا ما داك اللاعب كيتبدا حدا هذه اللي كتجي وزو غادي يلعب كلش مي تجيو تاتيكتي من الليل من الليل كل هذاك الشيناس الساقيم اربع اكي غادي يغالني ولا بدو غادي لي باتيك سم تقريبا صافي لا زيدون ساقي حتى تغلق هات مي كي تولي هذاك هضره كي ومن الناس واش تاقي صافي لي جني مساكن غادي سنا حكو سير مني شط ولا كي حملنا بالو مليح مليح وتصورنا اللي بغي نسال اي حسنا مليح فيا كي دونك فوالا شي كي غادي ندير فوالا كان مثلا وانا نعطيك صحه رشيد حتى بنا تشكي في ذاك تيكي سان كي شوالي كنت خدمه ما كنت هذا هو كنت يوسف الساكي على السلامه هنا البليه اما جمعنا امريكان جمعنا غاش شي فرنسا يقولوا تاع قالنا قلنا ندير كندا كان مثلا كان ميرسي كان محمد سيد انت كيتي تنسى ملي يا كان سي لا على فورماسيون غير من لا اللي ساعه مازال تصطاس سي لو سي المون كما قال المون غوسن الالمان La formation est pour un pas de géant dans tous les domaines. Même l'enseignement, même les usines, même la formation. C'est le début de la clientèle. C'est ça. On est dans À qui nous cette guerre? On te doit le taquin. On te semble l'un qui a un gallon. On te l'amical, l'amical tagarlant. Nous supportons la GSK, l'international des sports de la GSK. Même vous qui êtes grand des Paris, même des Français. الأمريكان ديال كندا مازال نملي لي السنسيا غزاف ما ديفلوبينا كي ما دي قوت تقتم سلايا فانش داكيا انه على ما غوصا نسيا نملي يد سنا ضويا ديال سنتال نظام ديال قمه ديال تلويث